عليكم ورحمه الله وبركاته. ازي حضراتكم عاملين ايه؟ يا رب دايما تكونوا بخير ومعانا فيديو جديد وخبر جديد. بس يا ريت قبل ما نبدا خبرنا ننساش نعمل لايك نشترك في القناه، وقبل ده كله نصلي على سيدنا محمد، اللهم صل على سيدنا محمد. خبرنا النهارده بيتكلم عن مبابي وهو بيتوعد بزياره الجزائر، وبيقول ان هو نفسه يشوفها جدا جدا. ده لقى اقبال كبير جدا وحب كبير جدا من اهل الجزائر اللي هم اصلا محبين لاي حد كمان بيحبوا ابن بلدهم، لان هو اصوله من ناحيه والدته جزائري. Envisages-tu d'aller un jour dans le pays de ta mère? Bien sûr, c'est, on essaye de programmer ça pour bientôt. Donc, bien sûr, c'est avec plaisir. Si j'y vais pas tout le temps, c'est parce que malheureusement, j'ai pas trop le temps. Mais lorsque j'ai du temps, c'est avec grand plaisir. Donc, comme j'ai dit, j'ai jamais vu ça comme une contrainte et je viendrai avec plaisir. من لكل التوفيق والسعادة يا رب العالمين، وإن شاء الله لما يكون في الجزائر أكيد هيلاقي أكبر وأحسن استقبال ممكن يشوفه في حياته. حضراتكم على خير في فيديو جديد وخبر جديد، والسلام عليكم ورحمة الله.